بخەمر و رەوشە، شیرین و خوەشە زمانی کوردی. تەماشاوانەیلە هەنین و هێژا، ئێ وەختە و گشت وەختێگدان خوەش. هاتیمنەو وە خزمەتدان وە پێشکەشکردن بەرنامەی فێرکاری زوان کوردی. ئمیدوارم تا ئیسە ئێ بەشەیلە کە پێشکەش کردیم وە دڵدان بوود و بتوەنیمن لە دریژەی ئێ فێرکاری زوان کوردیە وە بەشەیل تر و لایەیل تر زوان بڕەسیمن تا لە شیرینی و تایبەتمەندی زوان داڵگی بێ بەهرە نەویمن. هەر ئێجوورە کە تا ئمڕوو پێش چیمنە بەش ڕێنووس کوردی بوو و ئمڕوویش توەنیمن بەش ڕێنووس کوردی تا ڕادەیگ تەمام بکەیمن و بچیمە ناو بەشەیل تر زوانەو. و ئەگەر کەموکوڕییگ هەس، ئمیدوارم کە بتوەنیمن لە دریژەی بەرنامە ئەو کەموکوڕیەیلە کەمەو بکەیمن یا لانکەمەگەی چارەسەریان بکەیمن. هەر وەی خاترە ئمڕوویش دووارە چیمن بەش ڕێنووس تەمام بکەیمن کە بتوەنیمن لە جەلەسەی بانان، لە بەرنامەی بانان، بەشەیل تر بخەیمە وەر تاوتویکردن و شیرۆڤەکردن. ئیسەیشە چیمنە وە سەر خود جزوەی هینکەر کە بەشەیلی کە مەنگە لەسەر ڕێنووس کوردی تەمام بکەیمن. لە ناو ئێ بەشە، لە ناو ئێ دەرسە، م خوازم بەحس پیتەیل دەنگدارێ بکەم کە لە ناو زوان کوردی هەن. هەر ئەو جوورە کە زانین لە ناو زوانەیل جهان وەختێ بەحس لەسەر پیتەیل یا ئەلفبای زوانی کریەێدن، بەشێگ لە ئێ پیتەیلە پیتەیل بێدەنگن و بەش فرە کەمێگیش لەلیان پیتەیل دەنگدارن. پیتەیل دەنگدار پیتەیلێگن کە هجای لە ناو هەر هجا یا لە ناو هەر بڕگە یا کرتەی زوانی یەک لە پیت دەنگدار هەس. یانی ئیمە هەر هجایگ لە زوان لە وەرچەو بگریمن، یەک لە پیت دەنگدار ها لە ناوێ. ئڕا نموونە وەختی ئۊشیم ئاو، یەک لە ئاگێ بوودە پیت دەنگدار. ئۊشیم بەو، ئاگە بوودە پیت دەنگدار. ئۊشیم خاڵ، ئاگە بوودە پیت دەنگدار. ئۊشیم تیر، ئێ بوودە پیت دەنگدار. یانێ ئیمە لە ناو هەر زوانێگ، هەر ئاخێوەرێگ لە هەر زوانێگ ئەگەر بخوازێد وشەیگ بارێدە زوان، هەوەجە وە یە پیت دەنگدار دێرێد. وەی خاترە ئمڕوو ئیمە پیتەیل زوان کوردی وە نموونە لە ناو وشەیل تیەریمن کە فرەتر لە وەر چەودە، فرەتر ئڕادان شیەو بکریەێدن. و یەکەم ئیمە لە بزروکەیا دەس وە پێ کەیم. بزروکە چەس؟ بزروکە پیتێگە کە لە ناو کوردی لاتین یا لە ناو ئنگلیسی بویشیمن، یەکەم جار ئیمە وە ئنگلیسی توام نیشان ئیوە بەمەی کە وە ئە نویسیەێدن، چشتی نزیک وە یەسە، هەرچەن کە یە نییە، و لە ناو کوردی لاتین وە ئایێگ نویسیەێد کە نختەیگ ها بانێ، ئەما یە ئی نییە، بیژەی ئە دێرێدن. ئڕا نموونە لە ناو، وەختی ئۊشیم ئشکەفت، مە کیبوردەگەم بخەمە بان کیبورد کوردی. کوردی، دووسان تویەنن هەم کیبورد کوردی ئارامی، هەم کوردی لاتین لە بان لەپتاپ، کامپیوتر یا موبایلیان دامەزرنن کە بتویەنن فرەتر و راحەتر لە ڕێنووس کوردی، لە ئەلفبای کوردی کەڵک بگرن. ئش کەفت. پەس ئیمە یە ئە دیریمن کە ئێجورە نویسیەێدن، یا مەسەڵەن ب زن. ئەما لە ناو لاتین، لە ناو عەرەبی، لە ناو ڕێنووس کوردی عەرەبی وە داخەو ئێ ئە نیەنویسریەێدن. هەر وژە ئێسە بزن، بزن تویەنێ بخوەنیەێد. ئەما ناو لاتین ئیمە وە ئێ ئەڵامەتە نیشانێ دەیمن. ئە. پەس یە بوودە بزروکە یا شوا ئۊشنە پێ لە زوان کوردی یا لە ناو زوانشناسی ئۊشنە پێ شوا، ئەما لە هاوتای لە کوردی بوودە بزروکە. ئێ بزروکە چشتێگ بێژەکردنی لە کەسرە فرە کوڵترە کە لە ناو فارسی نییە، لە ناو فارسی بوودە کەسرە، تەقریبەن دریژتر لە یەسە، ئیشن بزن، مەسەڵەن لە ناو فارسی کەم دریژترە. وەی بوونەوە لە ناو ئەلفبای عەرەبی ئارامی نەنویسریایە و لە ناو لاتین هەس. وەی خاترە لە ناو ڕێنویس کوردی عەرەبی هیچ نیشانەی ڕێ نەنووسریایە. و ئێ نیشانە فرەتر لە وەسەت وشە تیەێد، لە ئاخر وشەو فرە کەم تیەێد. مەسەلەن ئۊشیم مە، یانێ من، لە بڕی لە کوردی خواروو ئۊشن مە، هەرچەن منیش ئۊشن، وەلی مە دیریم یا چ، مەسەلەن چ خەوەرە، چ. فرە کەمن، یانێ یا ک، مەسەلەن ئەوانە ک هاتن. لە ناو دو سێ گلە وشە فرەتر نەیریمنێ لە ئاخر، لە دویایی وشە، ئەما لە وەسەتەیلەو فرە فرە هەس، بزن، بنجگ و الی آخر. یە پەس بزروکە یا شوا بۊ ک لە کەسرە کوڵترە. و پیت دەنگدار تر ئاس. ئێ ئا دووارە لە وەرجە وشە نیەتێ، یانێ سەرەتای وشە نیەتێ، دەسپێک وشە نیەتێ، لە ناوڕاسەو تیەێد، لە ئاخریشەو تیەێد. ئەوە ک لە ئەوەڵەو تیەێد، خود وە خود لە ناو بێژەکردن ئیمە لە یێ ئە یا یێ هەمزە ئستفادە کەیم. یانێ وەرجە ئەوە ئیمە ئێ تیەریمن، یانێ هەمزە تیەریمن، بایشیم ئاو، چونکە خود وە خود ت نیەتویەنی یەک لە حروف، یەک لە حرف دەنگدار باریدە سەرەتای وشە و بێژێ بکەی. ت ناچارەن، سیستم ساختار زوانی یەسە ک وەرجە ئەوە یە هەمزە بێژە بکەی. لە ناوەڕاسەو لەوەی دارین، لەوەی دارە و الی آخر، لە ئاخریشەو لەوەی چیا دیریمە یە جوور نووسیەێد، لیشە پیت دەنگدار ئا بۊ. ئی دیریمن، ک یە ئیە نە ئی، لەوەی ئیمە، ئیلام و الی آخر. لە وەسەت، یە لە سەرەتاوە بۊ ک دووارە ئیمە ناچارەن لە هەمزە بایە ئستفادە بکەیمن، چونکە بێژەی کریەێد. وەلی لە ناوڕاسەو بوودە پیر، تیر، شیر، فرە دیریم. لە ئاخریشەو دیریم، مەسەلەن شاری، نیەزانم، دەیشتەکی و الی آخر. یانێ ئیەگە ک دەنگدار لە ناو زوانەیل تریش هەس. ئوو دیریمن، ئوو لە سەرەتاوە دووارە وەرجە وە هەمزە تیەێد، لەوەی ئوردی، ئوغر و وشەیل تر. لە ناوڕاسەو لەوەی دوون، مەسەلەن لەوەی سوور، لەوەی بووک لە سورانی مەسەلەن، و لە ئاخریشەو لەوەی سوو، لەوەی بچوو و وشەیل تر. ئوو دیریم، ئێ ئووە ک تایبەتە لە کوردی خوارین، لە سەرەتاوە ئیمە نەیریمن وشەیە ک وە ئووەو دەس وە پێ بکەێدن. هەرچەن بڕێ کەسەیل وە ئووشم هاوردنەسە ناو ئێ ساختارە. من بخەمە بان کوردی، ئەرێ. ئویشم لەیوا نویسن، و لە حاڵیگا کە یە ئویشم نییە، یە ئێگ نییە کە وەرجە ئو هاتوودن، بەڵکو یە ئەوشم بویە، ئەوشم یا ئەوژم یا دویشم بویە، کە ئێگە نیشانەی ئستمرارە. پەس ئیمە ئوێگ یا لانکەم لەیوا خاسترە بویشم مە ئوێگ نەیمە کە لە سەرەتای وشەوەو دەس وە پێ بکەێدن. یا مەسەڵەن یەکە دوگە لە دیریم بڕێ تەلەفوز ناوچەیی هەریمی هەن لە کوردی خوارن و ئیوە ئویشن ئوە، کە یەیشە دوارە ئیوە بویە، ئی و ئی بویە، قاتی بویەسە ئوە. یا ئویشمیش کە هەر ئەو جورە کە تەوزیح دام نیشانەی ئستمرارە، ئحتماڵ فرە کە دویشم، دویشم، ئویشم، ئەوشم و ئویشم بویە، کە یە ڕەوەند گۆڕیان لەوەر ناسەو پێشتە سەر. ئەما ئیمە لە وەسەتەیل وشەوەو دیریمنێ و لە ئاخر وشەیلەو فرە لی دیریمن. هەر ئەو جورە کە دوینین وشەی سوور، دوور، ڕوون هەس. مەسەلەن لە ئاخریچە لەوەی زوو، لەوەی تو دیریمن. یا پیت ئە هەس، یا فەتحە، لەوەی ئەگەر، لە ئەوەڵیشەو دەقیقەن تو ناچارە لە هەمزە بوەیدە کار. ئەگەر، ئەکبەر، ئەر، ئرا، ئەرا، مەسەڵەن وە تەلەفوز ئیلامەو ئەرا. پەس لە سەرەتایشەو وە ئێجورە دیریمنێ، لە ناوڕاسیشەو هەر یەسە بوودە دەر، دەروەدەر، لە ئاخریشەو لێواسە بافە، نیەزانم شانە، مامە، یە جورن وە گشتی. ئێ دیریمن کە یەیشە دووارە وەختیگ لە سەرەتای وشەوە تیەێد، خود وە خود یە هەمزە وەرجە ئەوە تیەێدن، چونکە بێژە کری لەوەی ئێوارە، ئێرە، لە ناوڕاسەو بوودە پێرەکە، کە جور خوەی نووسیە پێرەکە، ڕێوار، پێرار، پێزووک وە مانای جنین، و لە ئاخریشەو لەوەی ڕێ، لەوەی تێ، لە بەعد ئۆ دیریم، ئۆ. ئەوە کە هەر پێشتریش باسی کردم، ئیمە بێژەی فرە کەم کەیمن، یعنی نەیریمنە بێجگە ئەو جیەیلە کە تحت تاثیر، لە ژێر کارگەری زوان فارسی بوینە یا ژێر کارگەری سورانی بوینە. ئڕا نمونە مثلا باوگ و باپیرەیل ئیمە، داپیرەیل ئیمە ئویشن ئمێد، یا هە خومانیش نیەتوێنیم بویشیم ئومید، ئەما لە ناو نویسان وە ئومید بەیمنێ کار، و ئەوێگە کە تویەنیمن ئێجورە بویشیم نیشانی دەیمن. لە وەسەتیشەو هەر ئەوجورەشە باس کردم، مثلا کورد هەس، گوڵ هەس، کە باسەیلێ لەسەری کردیم. لە ئاخریشەو لەوەی تۆ، کە هەم تۆ دیریم هەم ت هەس لە کوردی خوارین. ئۆ هەس کە ئێ وشەیشە کە لە کوردی خوارین دووارە فرە کەم بێژە کریەێد، فرە فرە کەم، لەوەی ئۆخەیش، مەسەڵەن، ئۆخەیش یانێ پیرووز، عافیەت، وە مانا دێدن. و لە وەسەتەیل وشەو لە سورانی و کرمانجی لەوەی ڕۆژ، وەلی لە کەڵهوڕی بوودە ڕووژ. یا لە سەرەتای، لە دویایی وشەوە، لە ئاخر وشەوە بوودە شێرو، مەسەڵەن شێرکو، کە لە سورانی بوودە شێرکۆ، شێرۆ، لە حاڵێگا لە کەڵهوڕی بوونە ئوو. یە نمونەیلی بوی لە زاراوەیل تر هاوردم. یانە بەشەیلێگن کە پیتەیل دەنگداری بوون کە لە ناو زوان کوردی چوین نویسیەن. و م توام یە چشتە تر لێرە شیەو بکەم لەسەر فەتحە و ئڕا ئاخرین تەوزیح لەسەر فەتحە لە زوان کوردی بەم، چونکە فرە فرە مهمە. ئیمە یە یەکێ لە بنەمایل ڕینویس کوردیە کە ئەوە کە چ کیبۆرد کوردی بیاشتو، چ کیبۆرد نیاشتو، لانکەم ئێ ئا لە وەر چەو گرێد یا ئێ فەتحە لە وەر چەو گرێد. بەس ئا تایبەتمەندیەک دیرێدن، هەر ئەو جورە کە مەسەڵەن ئویشیم بەو، یا مەسەڵەن شەو، پیتێگە کە جوورێ تاریف کریایە دیتن لە وەختی کیبۆرد دامەزرینی لەسەر لەپتاپەگەد یا لەسەر مۆبایلەگەد، دی نیەتوێ لێوا بنویسی، یە فاصلە بەیدن و باید ئۆ بنویسی، مەسەڵەن شەو. وەختی کیبۆرد کوردی داشتوید، ئەگە نویسی دویای ئەوە حرف دویم تایپ کەیدن. یعنی یە نیم فاصلەس خود وە خود. و جیاوە نیەو لە یەک، یەک لە وشەی سەروەخوەیە. یا مەسەڵەن ئویشن دەر. دی لێوا نیەتوێ بنویسی دەر. یا مەسەڵەن ئویشن بەرە. بەرەی مەسەڵەن شەر، بەرەی بەرخوەدان. یا مەسەڵەن خود بەرخوەدان. یە فەتحە بوی. و توام یە تایبەتمەندی تر بویشم کە ئیمە ئڕا چە لە ئێ پیتە ئستفادە کەیمن. وە ڕاستی یە یەکێ لە ڕەنگینیەیل زوان کوردیە کە کوردی لە بێژە کردن ها، لە ئەو جورە کە ت بێژەی کەی تویەنی بنویسیدنێ. هەر ئەو کارە کە لە ناو بڕێگ لە زوانەیل لاتین کریەێدن، کە لەوای ئاڵمانی وە تایبەت، کە ئەو بێژەیلیانە مەعموولەن هەو جوورەیشە نویسنێ. لە ناو کوردی هەر یەسە، و یەکێ لە تایبەتمەندیەیل فەتحەسە کە من نموونەی لە زوان فارسی ئڕا ئیوەی ئەزیز تیەرم، چونکە وە هەر حاڵ کەسەیلی کە زوان فارسی پەروەردە بوینە و سیستم وە گشتی فارسی بویە، ئیمە ناچارە نموونەیلی لەورە تیەریمن. ئڕا نموونە، ئیمە یەک لە وشە تیەریمن، یا یەک لە وشە لە زوان فارسیە کە م توام تەلەفوزێ بکەم. ئەگەر ئیمە تەنیا بوینیمنێ وە ڕاسی نیەزانیم یا بەبرە، بەبر، وە مانای مەسەڵەن پەڵنگ، ببر، یعنی بووە، یا ببر. تماشا بکە، ئەگەر بایمن لاتینەوانیان بنویسیم هەر لە ژێریەو، بوودە لاتین ببر، ببر، ببر. تماشا بکەن، لێرە ئیمە دوینیمن یەک لە پیت، یەک لە وشە لە زوان فارسی سێ گلە مانا دیرێدن. ئەمما لە کوردی ئەگەر بتویم هەر زوان فارسی ڕینویسەگەی وە کوردیەو بنویسیمن، ڕاحەت سێ گلە مانای جیاواز تویەنیم لە ناوێ باریمنە دەیشت. ببر، ببر، ببر. پەس دی چەنێگ ڕاحەتەو بیە زوان کوردی، یعنی تو هەر چشتێ کە بێژە کەی، لانکەم 98 دەرسەدێ کە تو بێژە کەی لە زوان کوردی تویەنید بنویسیدنێ. یەیشە باسێ بی لەسەر فەتحە، وەتم ڕا ئاخرین جار، هەرچەن پێشتریش باسێ کردویم، خوەشما جارێ تر لەسەری هویردەو بویمن. و ئەیسەیشە توام ئڕا کوتایی ئێ بەشە نموونەیلێگ وەل یەکا ڕستە بنویسیم. ڕستە وە مانای جملە لە کوردی، یعنی لە ڕسیان تیەێدن، چشتێگ تە ڕسیدنێ کە هاوتای جملەی عەرەبیە. ئیسەیشە تا ئەورە کە ئمڕوو ئیمە یاد گرتیمنە وەگەرد یەکا ئەلفبا یا ڕینووس زوان کوردی، چەن ڕستە وەل یەکا تەمرین بکەیمن و دویای یە بچیمە ناو بەشەیل تر زوانەو. ئیسە تویمن هەر لە هەمزەیا شروع بکەیم. ئێرە بکەیمە کیبۆرد کوردی. ئێرە کوردستانە. کوردستان وڵاتێگە کە لە ناوەێن چوار وڵات ئێران، عراق، ترکیە و سوریە دابەش کریایە. کوردستان هەڵایە زیاتر لە 40 ملیۆن کورد لە چوار پارچەی کوردستان و جهان ژیەی. کوردستان کە، یا تویەنیم لەیوا بویشیمن، کرماشان، ئیلام، ئورمیە، سنە، ئامەد، ماردین، عەفرین، کۆبانێ، سلێمانی، هەولێر، خانەقین و هەتا دویایی، یانە شارەیلێگن، یانە شارەیلێگن کە کوردی وە زاراوەیل جیا جیا یا جیاوازەو قسە کەن. سە ئێ وڵاتە کە وە زوان کوردی، سە ئاخێوەر یانێ گویشوەر، سە ئاخێوەرەیل ئێ وڵاتە یا ئێ زوانە، تویەنیم بویشیمن ئێ زوانە خاسترە، ئاخێوەرەیل ئێ زوانە کە وە کوردی قسە کەن، نیشتەجی وڵاتێگن وە ناو کوردستان. تەماشاوانەیل هەنین، هاوڕیەیل هێژا، دووسدارەیل فەرهەنگ و زوان کوردی، یەیشە نموونەیگ بوی لە تکست کوردی یا مەتن کوردی. دیدە چەنێ راهەتە زوانەگەمان، وەپێ قسە بکەیمن، وەپێ بنویسیم، وەپێ بخوەنیمن. یە مەتن فرە کوڵیگ بوی کە وە یەکەو لەسەری تەمرین کردیمن. ئمیدوارم کە وە دڵدان بوود و لە جەلەسەیل بانان فرەتر بتویەنیمن تایبەتمەندیەیل تر یا بەشەیل تر زوان کوردی شیەو بکەیمن. لەیرەیشە کووتایی تیەریمێ بەشە لە زوان کوردی و لە فێرکاری زوان کوردی. تا بەرنامەی تر و جەلەسەیگ تر، هەر بمینە خێر و خوەشی.